ھەربىر ئۆلۈمدە بىردىن باھار غوجىمۇھەممەد مۇھەممەد ئاسمان ئۆرۈلۈپ چۈشۈشكە ئاز قالغان يەر يېرىلىپ كېتىشكە ئاز قالغان قۇياش ئۆچۈپ كېتىشكە ئاز قالغان ئادەملەر ئۆلۈپ كېتىشكە ئاز قالغان ئۆينىڭ ئىچىدە 4 كارىۋات ھەربىر كارىۋاتتا بىردىن پەرىزات ئۆينىڭ تېشىدا 4 تام ھەربىر تامدا بىردىن كائىنات ھەربىر يۈرەكتە بىردىن ئىت ھەربىر جاندا بىردىن ئوق ھەربىر چاچتا بىردىن قامچا ھەربىر تىنىقتا بىردىن ئۆلۈم ھەربىر ئۆلۈمدە بىردىن باھار 2009 yılı 30 sentyabr Xotan'da yazılgan